تنھنجن پيرن جي ڇم ڇم جي آواز منھنجي دل ۾ عجيب سڪون ڀرجي ٿي. جڏھن تون آھستي آھستي ھلندي آھين ته لڳي ٿو ڄڻ وقت به بيھي وڃي ٿو. ھر قدم سان دل وڌيڪ ڌڙڪڻ لڳي ٿي ۽ ھر آواز محبت جو پيغام بنجي وڃي ٿو. تنھنجي پيرن جي اھا ڇم ڇم منھنجي خوابن کي رنگين بڻائي ٿي. جڏهن به اهو آواز ڪنن ۾ پوي ٿو، دل چوي ٿي تون ويجهو آهين. رات جي خاموشين ۾ به ڪڏهن ڪڏهن مون کي تنهنجي قدمن جي صدا ٻڌائي ڏئي ٿي. شايد اهو ئي سچو پيار آهي، جو تنهنجي اچڻ کان اڳ ئي دل خوش ٿي وڃي ٿي. تنهنجي پيرن جي اها ڇم ڇم منهنجي زندگيء جي سڀ کان پياري ڌن بنجي وئي آهي. منهنجي زندگيء جي سڀ کان پياري ڌن بنجي وئي آهي.